ها. سورٺ محلا پنجوان، هر من تن وسيا سوئي، جئه جئڪار ڪري سڀ ڪوئي. سري رام. ديهه اور من ٻڌي ان کا سنسار سي واسطه هي. اس سي اوپر چڙھ گئي آتما ڪي تل پي. وهان جئه ڪيا وجئه ڪيا. دشمني نهين رها تو مارنا ڪس ڪو. ڪبير کڙا بازار ۾ سب نو مانگي خير. نا ڪهون سي دوستي نا ڪهون سي وير. ورنه باقي سڄو سنسار پنهنجي نيڪي لاء نه ڪروڙين ڪروڙين روپيا ان نيڪي پنهنجي نه ڪو مٿي کڻي هلان مان کنن نيڪي ٻڌان واهه جو ويهان ڪريان نيرن هڪ جاء تي روٽي ٻي جاء تي رات جي روٽي ٽين جاء تي لنچ ٻي جاء تي هي ٻي جاء تي هي ٻي جاء تي. اهي سڀ مايا جا رنگ. اڙي تنهنجي جئه جئڪار ڪانه ٿيندي. ڀاء ته اهو آهي نه منهنجو مان ٿيڻ. پر من ۾ جيڪو خيال هلي ٿو بس ان خيال سان نام کي جوڙڻو آهي. ٻيو تن ۾، ساسن ۾، زبان ۾. هر من تن وسيا سوئي، من ۾ تن ۾ اهو وسي وڃي، بس ڳالهه ته ايتري آهي. اسان ۽ هنن جو سنتن جو فرق ته اهو آهي. اسان اندرين ۽ من جا غلام آهيون، هو اندرين ۽ من تي نيڻتڻ آهي. نيڻتڻ جو انهن کي ساڌن آهي. نيڻتڻ رکڻ جو انهن کي ساڌن آهي. اسان چوندا آهيون ته ٿي ويندو، نه ٿيندو. بس جئه جئڪار ڪري سڀ ڪوئي. هلي هلي ڪوئي اٿي درشن ڪندا آهن دربار صاحب. جئه جئڪار ڪري سڀ ڪوئي. ها. گر پوري ڪي وڏيائي. جيڪا به سنتن جي جئه جئڪار ٿي رهي آ، اها مکيه ڳالهه ڪهڙي آ؟ ان جي اندر ۾ ۽ من ۾ مک ۾ پرڀو جو نام آ. اهو ئي ٻڌائن ٿا، اهو ئي چوائن ٿا، اهو ئي جپن ٿا، ان کي ئي ڌيائن ٿا. هر من تن وسيا سوئي، جئه جئڪار ڪري سڀ ڪوئي. ها. گر پوري ڪي وڏيائي، ها. تاڪي قيمت ڪهي نه جائي. اها وڏيائي گرن پورن جي آ، جنهن اها بخشش ڪئي آ. جو من ۾ تن ۾ پرڀو وسي وڃي. سنتن جو ڪم آهي پرڀو کي درڙ ڪرائڻ اسان جي هردي ۾. بنڌن تي ڇٽڪاوي، پرڀو ملاوي، هر هر نام درڙاوي. سنت جو ڪم آهي بنڌن کان ڇٽڪائي، واسنا کان ملاوي. پرڀو ملاوي، هر هر نام درڙاوي. شري رام شري رام شري رام شري رام. بس باقي سڀ سڀ ٿي ستسنگ. شري رام شري رام. گر پوري ڪي وڏيائي، ها. تاڪي قيمت ڪهي نه جائي. ان جي سيما چئي نه ويندي، مهما ڪهڙي ڳائي وڃجي گرن جي پرڀو جي، ها. هئون قربان جائي تيري ناوي. هي پرڀو تنهنجي نانء تون قربان وڃون، تنهنجي چئو چئو هي پرڀو تنهنجي نانء تون قربان واه. انهي جي نالي سان سڀ گڻ جڙيل آهن نه. هي سنسار سڄو هن لاء ٺاهيو اٿائين. انڌاري کان سوجهري کي مهتو ٿو ملي نه. گياني کي اگياني کان مهتو ٿو ملي ته پاڻ کي مهتو ڏيڻ لاء هيڏو سڄو اگيان، هيڏو سنسار اوجار اچت، هيڏو انڌارو، پر هيڏي نام جي پاسي آيو بتي ٻري ويس. واه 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 ها قربان جام تيري نامي ها. جس نو بخش لي ميري پياري. اي منهنجا پيارا سائين جنهن کي تون بخشين ها. سو جس تيرا گاوي. اهو ئي تنهنجو جس ڳائيندو. شري رام شري رام شري رام شري رام ها. تون ڀارو سوامي ميرا. ها ڀارو سوامي بس تون منهنجو مالڪ ڀارو آن ها. سنتان ڀرواسا تيرا. ان جي ڪري سنتن تنهنجي مٿان ڀروسو رکيو آ تون ڀارو آن تون سنڀاليندڙ آن اسان کي جيئن تيئن ڪري ها. نانڪ پرڀ شرنائي. واه واه نانڪ پرڀ شرنائي. مک نندڪ ڪه ڇائي. نندڪ ڇائي پائيندا پيا. شري رام شري رام بس تون پنهنجي ڀڳتن جي رکشا ڪندين پيو. ڌن ڀاڳشالي آهيو. وچن سان ويو سروتم ٿيو. بول گرو نانڪ ديو.